اوکے کر، اوکے تھی ڳئے۔ السلام علیکم دوستو، میں محمد سیف اللہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ایس اے ولاگ 786۔ دوستو، میں ایں ٹائم موجود ہاں ڈیرہ غازی خان دے وچ۔ اتھاں اگر فلڈ آیا ہوئے اچے درجے دا، تے ایݙے سارا کماند وغیرہ ہئی، ساری فصل ٻݙ ڳئی ہے۔ تے سامݨے ایݙو ݙیکھو وستیاں، سکول تے سسٹم we سارا ٻݙیا کھڑے۔ اے جیڑھا سکول ہے وستی گشکوری، اے گجا بہار سیال دا علاقہ ہے، ڈیرہ غازی خان۔ تے ایں سائیڈ نال کماند ہے، اپݨا فصلاں ساریاں پاݨی اچ ٻݙیاں کھڑین پرو۔ تے باقی پاݨی حالی اضافہ تھیندا پیا پاݨی دے وچ۔ تے ایں سائیڈ دے وچ وستیاں، وستیاں دے وچ پاݨی سارا داخل تھی ڳئے۔ ݙیکھو، اللہ خیر کرے۔ اتھوں اگر مٹی چا کے تے سڑکاں وغیرہ ٻدھے نے بھئی پاݨی کجھ روکوں۔ تے اتھاں اگر جیڑھا پاݨی دا بہاؤ ہے، او وی تیز ہے کافی۔ تے عوام اپݨے بھیݙاں وغیرہ ایݙے سائیڈ تے کڈھ آئی ہے، مال ڈنگر، ݙیکھو منجھی وغیرہ دھانیاں پن۔ تے سامݨے گھر کوٹھیاں وغیرہ جیڑھیاں کھڑیاں تھیاں، او ٻݙیاں پن۔